اسکول ءَ کہ من شتاں گوں تقریباً اندازہ 81، 87 سال بیتا۔ اسکول ءَ کہ من شتاں گڑا سال کپی من شتاں گوں ماسٹر ءَ گوں تو وانت نہ کنے کہ تو نہ گندے۔ جی۔ من گوں اناں من سجّیں چیزاں زاناں، سوالاں زاناں، چیزاں زاناں، گوشی تئی مطلب سنگرے بیتا، آئی ءَ چی بعد رفیق اومان۔ ہاں، مئے جندے مطلب علاقہ بیتگ نا، عدنان بلوچ، حنیف کاشاپی۔ اچھا، گل ناز، ما اتکگیں ادا سورک ءِ بازار ءَ داد اللہ ءِ کرا۔ تا داد اللہ ءَ را استیں جست پرس کنیں، آئی ءِ ہمے پن کہ آئی اللہ تعالیٰ ءَ آئی را داتا، آئی درگت ءَ ما آئی را جست پرس کنیں۔ کسے نوکینی مئے چینل ءِ سرا اتکا، اے چینل کیچ ءِ داستان آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا آئی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ واجہ داد اللہ، تو منا اے بگوش کہ تو اے سورک ءِ بازار ءَ وھدے کہ ودی بوتگ ئے، اے تئی ہمے جاہمنندیں جاگہ ہمے سورک ءِ بازار ایں؟ جی ہو، بالکل، من پیدائش ہمدا سورک ءِ۔ تئی پس یا کہ تئی پیرک اے سورک ءِ بازار ءِ مردم بوتگاں؟ جی ہو۔ ہاں، صحیح، صحیح۔ تو کہ آ ٹیم ءَ ودی بوتگ ئے وتی پت ءِ گس ءَ چہ، تو یعنی 4 سال ءِ یا 5 سال ءِ بوتگ ئے، تئی آ ٹیم ءَ وانگ ءِ واسطہ یا اسکول مسکول بوتا؟ ہاؤ، اسکول بوتا، من اسکول ءَ شتگاں گوں۔ جی ہاؤ۔ من اسکول ءَ کہ من شتاں گوں تقریباً اندازہ 81، 87 سال بیتا۔ اسکول ءَ کہ من شتاں گڑا سال کپی من شتاں گوں ماسٹر ءَ گوں تو وانت نہ کنے کہ تو نہ گندے۔ جی۔ من گوں اناں من سجّیں چیزاں زاناں، سوالاں زاناں، چیزاں زاناں، گوشی نا تئی گوما مئے کرا وانگ تئی کرا نیست ایں۔ دگہ جاگہ بلکیں ہا، بلے مئے اسکول ءَ تئی وانگ ءِ سسٹم نیست ایں، تو نہ گندے تو بگیر مطلب چون تو لکھے۔ جی۔ نی گڑا ما چارت ما وانت کت نہ کناں گڑا نہ شتاں اسکول ءَ۔ تو تقریباً یک سالے اندازہ یا؟ سالے، سالے اندازہ شتاں گڑا۔ تو پدا نہ شتے؟ اناں، تو گوشتی وانگ سسٹم ادا نہیں۔ جی ہاں۔ بلکہ دگہ جاگہ ہم بھی بلے ادا نہیں، تو مطلب چون وانت کنے تو اصل یاد تر با، تو لکھے چون۔ ہاں، او منا یہ گوشتے کہ تئی وانگ الگ کتاب ہاں۔ آ مئے کرا ادا نیست، ڈنی ملک ءَ، ملک شاید بہ ما دسترا چہ زانگ باں۔ جی ہاں۔ آ ادا مئے کرا نیست، گڑا ما ہمے چیزا چہ وانگ وتی نہ شتاں گڑا وانگ۔ تو نوں یعنی ٹیم ءَ کہ تئی عمر 4 و 5 و 6 سال درمیان ہے نا؟ ہاں۔ نوں تو گڑا وھدے کہ اسکول ءَ شتے، اسکول ءِ استاد ءَ اے وڑ ترا گوشت، تو پدا اتکے وتی گس ءَ، ہاں۔ پت ءِ کرا یا ماس ءِ کرا۔ گڑا وھدے کہ تو ہمے گپ جتاں، اسکول ءِ ماسٹر گپ جتاں وتی لوگ ءَ را، ہاں۔ گڑا تئی پس ءَ مات ءَ پدا گڑا چی گوشت کہ تئی وانگ ءِ بندوبست ءَ ما چون وڑ بکنیں کہ تو منی یعنی چک داد اللہ بوان ئے؟ من وتی تئی وڑ پتے نہ گوشتگ کہ تو مطلب شیدا کہ تو وانت کت نہ کنے، مئے کرا چشیں سہولت نہیں کہ ما ترا آنگو راہ بدیاں۔ جی ہاں۔ او لہذا پر تو ہرچی بکن، اللہ تئی ہرچی لکھتا۔ ہما وڑ۔ او ہما وڑ بی۔ جی ہاں۔ او ما گڑا ہمدا نشتاں نو۔ دگہ یک منی یک سنگتے اتکا، ڈاکٹرے جون نثار نام تے۔ جی ہاں۔ عیسائی ءَ۔ اتکا گڑا من گوشی تو ہچ پریشان مہ بی۔ جی۔ تئی تو یک چیزے من ترا گوشاں تو ہچ پریشان نہ بے۔ من چون؟ گوشی ریڈیو تو بزیر۔ جی ہاں۔ ہمے ریڈیو نہ کسانے۔ ہاں۔ مطلب، ٹیسن جنا، اے وڑے نے تو بزیر۔ چو تو اگر بنندے، خشک خدا تو شک شیطانے بے۔ اور سکے مطلب تئی باز سسٹم خراب باں۔ جی۔ ریڈیو تو زیرے تو بیروشک بے۔ اشی تو کا لازم ترا چیزے دست کپی۔ جی ہاں۔ گڑا اشی ءِ مطابق ہما ریڈیو ءَ زرت، بے ریڈیو ءَ چہ باوجود پدا منا بیجو ءِ توار دوست بی۔ ہمے ریڈیو ءَ چہ؟ جی ہاں۔ ہاں۔ پرچہ کہ مطلب ساز اتاں، چیز اتاں، پیسرا اے وڑ بیتا کہ ہرچے ریکارڈ چیز بیتا، آ گوشتن بیجو پلانی، گلوکار پلانی، آئی توکا نام گرگ بیتگا، مان بیتگا تے نا۔ زبردست، ہاں۔ ایشان توکا چہ منا بیجو توار دوست بیتگا، گڑا ما ہمے بیجو سنگتی ءَ کراچی ءَ چہ کہ آورتگ ءَ کسان کلونا ءَ۔ جی ہاں۔ ماسٹر پلان منی تری زتکی۔ جی ہاں۔ گڑا اشی آورتگ ءَ کو، اے مزور تو وتی ٹائم پاس کناں کو، تاکہ انگت تک ٹائم پاس کنگ ءَ آ وڑ نہ زاناں بلے ہاں۔ گزارا کناں۔ اچھا، تو وھدے کہ بیجو لوٹائینت لوگ ءَ، ہمے وتی مردم ءَ کراچی ءَ چہ آ گوں، گڑا اے بیجو کہ تئی لوگ ءَ آت، تئی پس ءَ یا کہ تئی ماس ءَ، اے بیجو ءَ چہ یعنی دگہ ری ایکشن نہ کو، ہمنا کو تو چونیں سامان لوٹائینتا، اے وڑیں شکار مدار، شر مجاں وتی ٹیم ءَ زوال مکن، اے وڑیں گپ مپ اے ماتے زیاں یا کہ پتے زیاں یا کہ لوگ مردم نہ گوشت؟ سک باز گوشتے۔ ہاں، اچھا۔ انچو گوشتے کہ من لوگ ءَ چہ کشتے بری۔ ہاں۔ کہ مئے سامان نہیں، مئے ذاتی چیزیں نہیں۔ ہاں۔ یا کہ تی جن مطلب چما چہ معذور تو چون شر چین کت کنے۔ جی ہاں۔ اشی ہمراہ دگہ وڑیں مردم با۔ او تو اشی را مزیر۔ جی۔ گڑا من گو ما بغیر اشی چہ بیت کت نہ کناں۔ جی۔ لازم منا کہ بی گڑا ہمے بی، نہ بی گڑا نہ بی، گڑا پدا من مردم گتا کہ ما گو کماش بلی اشی چی کت کن۔ بلی وتا گیروشہ کن، ٹیپاس کن، ملما کن، تاکہ گڑا آیاں پدا ہوں چکتاں، مجبور بیتاں، ہچش نہ گو۔ زبردست، زبردست استاد۔ یعنی کہ آ ٹائم کہ تو بیجو جنگ سکتا، آ تئی عمر بوتا 7 سال و 8 سال۔ ہاں۔ انو تئی تقریباً عمر آ 50 سے برز ایں۔ ہاں، بالکل۔ تو انگا اے ہمے بینجو ءِ گوما ترا ہمگرنچی و یعنی لگاؤ ہست ایں۔ جی ہاں۔ تو وتی اے بینجو ءَ کہ جنگان ئے مئے بلوچ چاگرد ءِ تہا، گڑا اے بینجو ترا جنگ یا کہ پروگرام ءِ توکا روگ، اے چون ترا لگگان ایں؟ شر لگگا ایں۔ پدا اشی بارے میں جست پرس کتا، منی یک استاد است شاہ جان، جی۔ سلامت ایں۔ آئی کرا پدا من شتگ اتاں جست پرس کتا، منی استاد ہما ایں۔ ہاں۔ اشی ہما سوج داتگا کہ اے وڑ انچو بٹن انت، اے تار انت، او ادا دستا ایر کناں، او اشی سرا جن انت۔ نی مطلب ہمے وڑا ما جنان کتا کہ پروگرام ہم ما روان بیتیں، ٹائم پاس کنان کو۔ اے شاہ جان کجا گئے؟ ہمے دے گئے۔ تربت ءِ؟ ہاں، جی، تئی ہمے سورک ءِ۔ سورک ءِ بازار ءِ۔ جی، جی، ہاں، سورک ءِ است۔ یعنی اے وڑی سامان وھدے کہ زیادہ ایں تو جست پرس ہمے شاہ جان ءَ کتا۔ ہاں۔ آ پدا ہمے بیجو ماسٹر؟ ماسٹر، ہاں۔ انگا ہمے دا حیات ایں۔ ہاں، حیات است ایں۔ ہاں۔ اچھا، انگا شتر بیجو جان۔ ہاں، زبردست، زبردست۔ یار، ایشی تئی دمگ ءَ یا کہ مئے تربت ءِ دمگ ءَ اے وڑیں پروگرام بوتگ تو زیادہ شتگ ئے شرکت کتگ؟ تربت ءِ لستیں اکیڈمی ءَ ما ترا دیتا تو شتگ ئے شرکت کتا، وتی پروگرام ءَ را یعنی جوائن کتا، اودا وتی ہما کہ سر بوتا یا کہ ہما کہ پن بوتا تو اودا وتی پن ءِ مظاہرہ کتا۔ باقی دگہ سور و دگہ پروگرام تئی دشت ءِ دمگ ءَ یا کہ تئی ہمے نیور ءِ دمگ ءَ اے وڑیں بوتا تو شتگ ئے ترا کسے ءَ گوشتا انوائٹ کتا؟ ہاں، اس پروگرام باز جتا، مئے ایریا تو پتہ برکت بلوال ءِ بلائیں نامے۔ ہاں، ما اشکتا، جی ہاں۔ تو آئی ءِ کرا پدا ما بلوچی در برتا۔ یعنی ہرچ میوزک یک طریقہ بھی نا، بلوچی الگ رنگے، ہاں، زبردست۔ انڈین دگہ رنگے، زبردست۔ مطلب، مئے پاکستان دگہ رنگے، بلے بلوچانی دگہ رنگے۔ بلوچی میوزک ما استاد برکت ءُ پہلوان بشام کرا پدا در برتا۔ آ مئے گیشتری مطلب سنگرے بیتا، آئی ءَ چہ بعد رفیق اومان۔ ہاں، مئے جندے مطلب علاقہ بیتگنا عدنان بلوچ، حنیف کاشاپی او رفیق گل، اے مئے درست علاقہ گلوکار بیتگاں۔ تربت ءَ او مطلب اینگو پنجگور، پسنی، گوادر، مطلب پروگرام وگرام ہم گیشتر ہم شتگاں، عارف گوما، شاہجان گوما، نورخان گوما منی ہم پروگرام بیتگاں۔ اچھا، ہاں۔ زبردست، زبردست۔ اے پہلوان تو نام کے، پہلوان کجا بوتا؟ برکت؟ ہاں۔ ہاں، برکت بلے بیتا۔ انا، پہلوان۔ بشام ہمے دے بیتا۔ ہمے دے بیتا؟ ہاں۔ ہم تی سور انا، انا۔ ہاں۔ ادا، اے بلے کراسے۔ بلے کراسے بوتا، ہاں۔ جی ہاں۔ تو اے بینجو جنگا، یعنی مئے چاگرد تہا مطمئن ئے تو واقعی گوشگا ئے کہ ما اے کار سکتا، واقعی شر سکتا، منا ہچ پشتا چیز نیستیں کہ مطمئن وتی کار گوما خوشوں وتی پن گوما۔ اللہ پاک انسان پیدا کن دومی ما انسان عبرت گرگ واسطہ۔ جی ہاں۔ ما انسانانی واسطہ ایک عبرتی ہاں۔ جی ہاں۔ مثال کہ ترگ ما ترت نہ کنن دستا گرگ سرا۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ او مطلب منی وڑی معذوری مردم کپتگاں لوگا کسے جست نہ کن۔ بالکل۔ پٹی آپ واسطہ ہم بلکہ آپ نہ دینتے وتی مردم۔ پٹی آپ یار بھی گم کترا اڑے دم برتا۔ بالکل۔ بلے منی اللہ پاک شان ہے، اللہ پاک وتی کرامات مزنی ہے۔ جی ہاں۔ انچی من چیزیں داتگی، ہر چیز مردم اللہ داں۔ بالکل، بالکل۔ اللہ من چیزیں داتا کہ دگہ مردم منی چمدارا۔ ہاں۔ منی عزت کنا شی تو مطلب خدا جتی وتی لک مہربانی ہے کہ چیچو دیرا چی اتکگے۔ بالکل، اور بالکل۔ دگہ دا مردم سک باز بازار تو کا۔ بالکل، بالکل۔ تو منی کرات کی کئی بادشاہی، اللہ بادشاہی۔ بالکل، بالکل، جی ہاں۔ بالکل، زبردست، زبردست۔ تو اسے باقی ٹیم ءَ نندے بیجو جنے نا، یعنی عام ٹیم ءَ وتی لوگا؟ ہر ٹیم ءَ بیجو جنا۔ ہر ٹیم ءَ بیجو جنے۔ فارغ بس رے پما اللہ عبادت کنگے ٹیم بے نہیں۔ آوا۔ وانگی چیزی بھی گڑا بس کنا۔ پگا شپ بھی یا روز بھی چون ٹیم رسی، گڑا بینجو جنا دی اچھا لگنا۔ اے تو کہ بینجو جنے، اے لوگے مردم ہبر کنن کہ اس ٹیم ءَ دادل نشتہ بینجو جان میں گوش۔ نہیں، ہلدار۔ گوش۔ یہ سرا ہبرے کتا۔ اچھا۔ یہ سرا باز ہبرے کتا، نہیں ہلدار۔ صحیح، نہیں، اچھا، صحیح، صحیح۔ مجبور نہیں، مجنا وش نبی۔ زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ بیگاہ ٹیم بھی تو چو دکا ڈنا ایں، آؤ، آؤ۔ ور مرا روے۔ آؤ، آؤ، بالکل۔ منی پدا اشی کہ وتی بازار ما ترت کنا، وتی ایریا بازار ہے۔ جی، آؤ۔ ما جاگہ نشان کتگا۔ ہاں۔ منی بازار مردمانی مہربانی ہے کہ داری چیزیں کسے کہ ایر کن دمکے دپا۔ ہاں۔ گڑا من حال دیا بھی داد اللہ ادا داری ایر مرچی سنبھال کے کن۔ ہاں۔ یہ دکانانی دپا ما وتی مطلب چیزی گرگ واسطہ وت تراں، وت پاد کناں، وت مطلب، اے جاگہ مطلب منا، من ترت کناں، شت کناں، اتکت کناں۔ صحیح، صحیح، زبردست، زبردست۔